ہاں، سرائیکی کلام بہت ہی لاجواب۔ الوداع کر گھنو دوستو، فانی دنیا توں ویندا پیاں۔ الوداع کر گھنو دوستو، فانی دنیا توں ویندا پیاں۔ گھر سنبھالو میݙے وارثو، ہئی امانت میں ݙیندا پیاں۔ گھر سنبھالو میݙے وارثو، ہئی امانت میں ݙیندا پیاں۔ تساں ڄاݨو تے جاہو جگیراں، گھدی وینداں میں ݙو گز دیاں لیراں۔ تساں ڄاݨو تے ڄاݨو جگیراں، گھدی وینداں میں ݙو گز دیاں لیراں۔ ݙیکھو کئی شے نہ چیندا پیاں، ہئی امانت میں ݙیندا پیاں۔ الوداع کر گھنو دوستو، فانی دنیا توں ویندا پیاں۔ گھر سنبھالو میݙے وارثو، ہئی امانت میں ݙیندا پیاں۔ ساری عمر ہے دنیا کمائی، مردے ویلے نہ کم میݙے آئی۔ ساری عمر ہے دنیا کمائی، مردے ویلے نہ کم میݙے آئی۔ ہݨ دل وچ سوچیندا پیاں، ہݨ دل وچ سوچیندا پیاں، ہئی امانت میں ݙیندا پیاں۔ الوداع کر گھنو دوستو، فانی دنیا توں ویندا پیاں۔ خالی ہتھوں میکوں اڄ ٹریسن، ٻاجھوں کفنی دے کیا میکوں ݙیسن۔ خالی ہتھوں میکوں اڄ ٹریسن، ٻاجھوں کفنی دے کیا میکوں ݙیسن۔ دیداں سڄݨاں ولیندا پیاں، فانی دنیا توں ویندا پیاں۔ خالی ہتھوں میکوں اڄ ٹریسیں، ٻاجھوں کفنی دے کیا میکوں ݙیسیں۔ ساری زندگی بندہ دنیا دی خاطر ہی پتہ نہیں کیا کیا کریندا ہے، لیکن جیڑھی دنیا دی خاطر لڑدا ہے، جیلے کفن وچ پیا ہوندا ہے، خالی ہتھ ہوندا ہے۔ لیکن ایہو ہی بندہ زندگی دے اندر سوچ گھنے کہ یار، میں آیا تاں خالی ہتھوں ہاں، میں کیوں بھل ڳیا رب کوں، قرآن کوں؟ بندہ بھل چکا ہے، اللہ ڄاݨدا ہے، دنیا دے پیچھے لڳ کے اللہ دی یاد کول وی غافل ہے۔ لیکن جیڑھی دنیا دی خاطر بندہ حشر نشر کریندا ہے، لڑدا ہے لوگاں نال، اوہی ہوندا ہے، خالی ہتھ ہوندا ہے کفن دے اندر۔ ساری زندگی اللہ تعالیٰ ساکوں مال دی محبت کول بچاوے، اپݨی اپݨے محبوب دی محبت نصیب فرماوے۔ توجہ کریسو شعر دے، بہت ہی لاجواب۔ خالی ہتھوں میکوں اڄ ٹریسیں، ٻاجھوں کفنی دے کیا میکوں ݙیسیں۔ دیداں سڄݨاں ولیندا پیاں، دیداں سڄݨاں ولیندا پیاں، فانی دنیا توں ویندا پیاں۔ ہݨ وارث میکوں چا دھویسن، اے کپڑے وی تن دے لہیسن۔ اللہ اکبر۔ اوہو رشتہ دار ہوندا ہے کہ ساری زندگی نیڑے نہیں لڳدا۔ اللہ ڄاݨدا ہے اساں زندہ بندے دی اساں قدر نہیں کریندے، لیکن انسان جیڑھے ویلے مر ویندے نا، ول سارے آئے کھڑے ہوندن، بڑا چنڳا بندہ ہا، بڑا اچھا بندہ ہئی۔ او جیڑھے ویلے مر ویندا ہے، دوستو، جیویں بندہ تساں، بندہ مڑدے کوں کندھا ݙیندے نا، اگر بندہ زندہ جیویں انسان ہوندا، اگر کندھا کوئی اوندا سہارا بݨ ونڄے، تاں پتہ نہیں کیا ہی بات ہے۔ لیکن زندہ تاں کوئی بݨدا نہیں، تے جیلے مر ویندے بندہ، پر سارے آہدن، ڄݨے یار بندہ بڑا چنڳا۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ساکوں موت کنوں پہلے موت دی تیاری کرݨ دی توفیق عطا فرماوے۔ ول جیڑھے بھرا ہک ٻئے دے بغیر کھاندے نہ ہن، ول اوہ بھرا ہوندن، آہدن جلدی کرو، جنازے the time نیڑے ہے، جلدی دھواؤ تے جلدی کفن بݨواؤ۔ دوستو، موت برحق ہے، موت برحق ہے، تے موت دا ذائقہ ہر نفس نے چکھݨا ہے۔ توجہ کرو سئیں شعر تے۔ او آہدے، ہݨ وارث میکوں چا دھویسن، اے کپڑے وی تن دے لہیسن، خالی ہتھوں میں ویندا پیاں، خالی ہتھوں میں ویندا پیاں، فانی دنیا توں ویندا پیاں۔ آخری شعر۔ میݙا زوری، میݙا زوری چا چیسن جنازہ، اتھاں رہݨ نہ ݙیسن لحظہ۔ ایویں ہی ہے کہ جیڑھے جنازہ دھویند وچ مقصد ہے ٹائم رکھے نے بندے جنازے دا، تے جیڑھے ٹائم تھیندا ہے نا، ول بھیݨیں وی چمڑیاں پیاں ہوندن، تے پیو ماء وی چمڑیا پیا ہوندا ہے، جوان اولاد جو ٹر ڳئی ہے، پر سارے کھٹڑے کوں چمڑے پئے ہوندن۔ کہیں دھی دا پیو مر ونڄے نا، ول دھیاں کھٹڑا چمڑیاں پیاں ہوندن، ساݙے پیو دی لاش کوں نہ چاؤ، بھرا آہدے نا، ہٹ ونڄو، ٹائم تھی ڳئے، ٹائم تھی ڳئے، پچھاں ہٹ ونڄو۔ بھیݨیں نہیں چھڑیندیاں، لیکن کیا لکھدے شعر؟ او آہدے جیلے بندہ کوں دھوا ڳئے نا، ول کوئی نہیں۔ او آہدے میݙا زوری چا چیسن جنازہ، زبردستی چیسن لوک، بھئی ٹائم تھی ڳئے جنازے دا۔ میݙا زوری چا چیسن جنازہ، اتھاں رہݨ نہ ݙیسن لحظہ، کوکاں ول ول مریندا پیاں، کوکاں ول ول مریندا پیاں، فانی دنیا توں ویندا پیاں۔